نماز جنازہ غائبانہ نہیں پڑھا۔ اساں سمجھیندے حضور دی خصوصیت ہے، نبی پڑھدا ہے، تاں نبی دے بعد ختم نبوت ہے، نہ نواں نبی ہوݨے، نہ نویں غائبانہ نماز جنازہ ہوݨے۔ مفتی صاحب، مجھے عالم بننے کا شوق ہے، مڈل تک پڑھا ہے، آگے پڑھنے کو جی نہیں کرتا، کیا کروں؟ ٻچڑا، ثانویہ دے امتحان ݙیوݨ واسطے میٹرک پڑھݨی پوسی، کم از کم 10 کر چا تے ول عالم بݨݨ آوے۔ مفتی صاحب، ایک بندے نے اپنی زمین امانت دی، بعد میں فوت ہو گیا، اب اولاد کو واپس کرنی چاہیے یا خود استعمال کر سکتے ہیں؟ سبحان اللہ، آپ گھنݨ واسطے ٻیٹھے ہیں، او مویا انہاں کوں ونڄ تے۔ جی ہاں، اوندی وراثت ہے، اوندے ٻالاں کوں ونڄ تے آہسے، ابے تیری ݙتی ہئی، گھنو۔ یاری ہوندی موت دے بعد ہے، جداؤں تاں توں اوندے ݙر کوں رکھی ٻیٹھا ہویں، موت دے بعد ونڄ کے ݙے۔ مفتی صاحب، تنظیم فکر ولی اللہ والوں سے بالمشافہ ملاقات ہوئی، آپ سنی سنائی باتوں پہ کیا کہتے ہیں؟ یار، تنظیم فکر ولی اللہ تے فتویٰ جامعۃ العلوم اسلامیہ علامہ بنوری ٹاؤن کراچی ݙتا، میں نہیں ݙتا۔ انہاں دا فتویٰ ہے، انہاں نے 40 صفحات تے فتویٰ ݙتا ہے بھئی اے تنظیم غلط ہے۔ تے انہاں توں ونڄ توں پچھو، جیڑھے مفتیاں ݙتے، انہاں نے جو حوالے ݙتے ہن۔ میں اپݨی ہک تقریر وچ آکھیا تاں اوہو رولا مچا پیا۔ میں کل وی بنوری ٹاؤن دی فتوے دی تائید کیتی ہے، میں اڄ وی کراں۔ اساں بنوری ٹاؤن کراچی دے نال کھڑوتے، سارے علماء دا مشترکہ فتویٰ ہے، ایویں کوئی نہیں۔ نماز فجر کے فوری بعد چھ کلمے پڑھتے ہیں اونچے اونچے۔ پتر، فجر ویلے پڑھو تے بھاویں شام ویلے پڑھو، چھی کلمے پڑھو، ثواب دی ڳالھ ہے، لیکن نماز دے بعد جو اچے اچے پڑھسو تے کہیں دی رکعت شودی دی رہی کھڑی ہووے تے توں لا الہ الا اللہ پڑھ، اوکوں رکعت بھل ڳئی ول۔ پتر، ہولے چا پڑھ۔ ڈانڈ پھڑانڈ گھت تے پڑھسیں تے پرلا آکھسی پتہ نہیں میں سبحانک اللہم پڑھدا ہم کہ درود شریف پڑھدا ہم۔ ہر شے رل ویسی۔ حدیث پاک دے مطابق اللہ دے رسول ہک پاسوں سلام اچی آواز دا جیویں پھریندے ہن نا، ݙوجھے پاسوں اچی آواز دا سلام ہی نہ پھریندے جماعت دی۔ تھوڑا ہولے پھریندے ہن پہلے والے کولوں، جو پچھلے دی نماز رل نہ ونڄے۔ تے اس وجہ کول چھی نہیں پتر، 600 کلمہ پڑھ چا، اللہ تعالیٰ بھلا کرے، لیکن ایویں نہ پڑھ جائیں تے ٻئے بھرا دی نماز دا رولا مچ ونڄے۔ مفتی صاحب، تین بار اکٹھے میں نے طلاق دے دی، اب طلاقیں ہو گئی؟ او تاں تھی ڳئی، ہݨ پچھوں کیسے بچی؟ ہاں، میں جو ترے دفعہ تہاکوں چاٹ ماراں والا کہ نہیں، ہک چاٹ تھئی۔ چاٹاں ترے ہن۔ ہک بندے دی سموسیاں دی دکان ہے، آہدا ہئی ترے طلاق ݙیو، ہک تھیندے۔ میں آکھیا جی ایندا علاج کرو۔ چاچا کیویں سموسے؟ او تاں 10 روپے۔ میں آکھیا چاچا ترے سموسے ہک پلیٹ اچ تے پا ݙے۔ آکھے جی ٹھیک۔ ترے سموسے پا ݙتے، چٹݨی شٹݨی گھت ݙتوس، کیچپ میچپ، چمچی شمچی ݙتوس، اساں کھا کے بسم اللہ، اے مچھاں تے ہتھ وٹا کے، چاچا اے 10 روپے۔ نہ میرا پتر، 30 روپے۔ میں کہیا کیوں؟ آکھے ترے سموسے کھادے نی۔ میں کہیا ہک پلیٹ اچ کھادے۔ ہک پلیٹ اچ۔ تساں آہدے وے ہک مجلس دے ترے طلاق ہک ہے، تاں ترے سموسے ہک پلیٹ اچ ہک کیوں نہیں؟ سموسے ترے ترے ہوندن تے طلاق ترے ہک ہوندی ہے۔ ونڄ ݙوجھی آلاں کول گنتی سکھ چا۔ ایک شخص نے اعتراض کیا، اللہ کی ذات صفات ہر جگہ ہے، یہ نہیں ہو سکتا اللہ ایک جگہ ہو جب ایک، میں کوئی ڳالھ ݙسو، اللہ تعالیٰ کتھاں ہے؟ اللہ اپݨی جسم توں پاک ہے پر ہر جگہ ہے۔ کوئی پچھے دلیل تاں سوکھی دلیل سݨو۔ تساں تے اساں نماز پڑھݨ ویندے ہیں، کیا آہدے ہیں؟ مسیت کیندا گھر ہے؟ مارکا چھک کے ݙسا، کیندا گھر ہے؟ اللہ۔ اللہ نال ملاقات تہاݙی ساݙی مسیت اچ تھیندی ہے، نمبر 1۔ او اڳوں ڄلو۔ حاجی پیسے خرچ کر کے تے کعبے ویندے، اتھاں کیندا گھر ہے؟ بیت اللہ۔ حاجی دی ملاقات اللہ دے گھر مکے تھیندی ہے۔ موسیٰ علیہ السلام ملاقات کیتی ہے کوہ طور دے اتے، او کوہ طور تے تھئی ہے۔ حضور سائیں عرش تے تشریف گھن ڳئے۔ ہݨ اللہ کتھ ہے؟ اللہ مسیت اچ ہے، اللہ کعبۃ اللہ اچ ہے، اللہ پاک جیڑھا ہے او کوہ طور تے ہے یا اللہ سائیں عرش تے ہے؟ یاد رکھو، اللہ ہر جاہ تے۔ اللہ سامݨے والے دی حیثیت ݙیندا ہے، ایندے نال ملݨا کتھاں ہے؟ عام جیہاں بندہ ہے تاں مسیت اچ ملو، او پیسے خرچ کر کے حج تے ڳیا تاں کعبے اچ ملاقات ہے۔ موسیٰ کلیم جیہاں بندہ ہووے علیہ السلام، ملاقات کوہ طور تے، محمد کریم جیہاں بندہ ہووے، ملاقات عرش معلیٰ تے۔ تہاݙے ساݙا یار ہوندا ہے نا، کوئی بیٹھک تک ٻلھیندے ہیں، کوئی ڳلی تے ملدے ہیں، کہیں کوں گھر بندہ اپݨے بسترے تے آ کے ٻلھیندا، شیخ اتھاں ٻہو، حیثیت ہوندی ہے۔ اللہ ہر جاہ تے ہے، صرف عرش تے نہیں وے، ہر جاہ تے ہے، جسم توں پاک ہے۔ ملاقات اللہ سامݨے والے دے ایمان کوں ݙیکھ کے فیصلہ کرے۔ مفتی صاحب، رمضان شریف میں حافظ صاحبان تراویح سناتے ہیں، آخری ختم والی رات لوگ تعاون کرتے ہیں امام کے ساتھ، جائز ہے یا نہیں؟ یا مدرسے میں جمع کرا دیں۔ اشودے حافظ دے جیڑھی کوئی مݙی بڑی ہو، کوئی مسیت وچ جمع کرا دیں۔ حافظ کوں ککھ نہیں ݙیوݨا۔ پر اللہ دے بندے، حافظ دا اعزاز، اکرام، حافظ دی عزت کرݨی چاہیدی۔ اے جو خانہ کعبے شریف وچ ختم تھیندے، تساں سالا ستویویں والی رات خبر سݨ گھدی کرو، کعبے شریف دے امام ختم کیتا ہے، اڄ فلاݨے ملک دے صدر نے رولز رائس ݙتی ہے۔ فلاݨے ملک دے صدر نے پراڈو ݙتی ہے، فلاݨے ملک دے صدر نے لینڈ کروزر ݙتی ہے۔ اے قرآن دا احترام ہوندا ہے، حافظ دا احترام نہیں ہے۔ حافظ دا کیڑھا احترام؟ حافظ تے ہک انسان ہے، عزت ہے تاں اوندے دل وچ اللہ دے قرآن دی۔ ایویں عالم تے ہک انسان ہے، عزت ہے تاں اوندے دل وچ اللہ دا فرمان تے رسول اللہ دا فرمان ہے، اوندی عزت ہے۔ ورنہ سر دا وال تے ݙاڑھی دا وال ہوندے تے ݙوہیں وال ہن۔ ایندی کیڑھی عزت ہے تے ایندی کیڑھی عزت ہے؟ او پتھر ہی پتھر ہے جیندے تے جتی لہیندے ہیں، او پتھر ہی پتھر ہے جینکوں چمدے ہیں، حجر اسود۔ او عزت اللہ دی نسبت دی وجہ کول ہوندی ہے۔ تساں حافظ کوں نہیں پئے ݙیندے، تساں اللہ واسطے ݙیندے وے، دل کھول کے ݙتا۔ ایکوں اجرت نہیں آہدے، اے اجرت نہیں، اے حافظ دا اعزاز ہے، اکرام ہے، انعام ہے، تحفہ ہے۔ یقین منو، میں تاں حیران ہاں، لوگ اپݨے پیراں کوں ہر شے ݙیوݨ واسطے تیار ہن، سیاسی وݙیریاں کوں ہر شے ݙیوݨ واسطے تیار ہن، اپݨی ذال کوں تحفہ ݙیوݨ واسطے تیار ہن، یا پرائی ذال کوں ݙیندن، چلو اپݨی کوں نہ ݙیون، کہیں کوں تاں ݙیوݨ واسطے تیار ہن۔ حافظ کوں ݙیندے لوگاں کوں موت پوندی ہے جے کوئی کجھ ݙے۔ اے خدا دے بندے، قرآن دا حافظ ہے، عزت قرآن دی کیتی۔ تاں ݙیوݨا چاہیدا حافظ کوں، ہتھوں اوندی کجھ کھو کے تے مسیت وچ ݙے ݙے۔ مسیت وچ آ جے ݙیوے بندہ۔ اے او حال ہے، میکوں ہک بندے آکھیا، مولوی صاحب، میݙے تے 2 لکھ روپیہ زکوٰۃ دا آئی۔ میں آکھیا، واہ، ماشاءاللہ، پتر کہیں جاہ تے ݙیویں، کہیں غریب کوں جیڑھا اوندا کم تاں بݨے۔ نہیں، نہیں، آکھے، اڳوں ہک ڳالھ ہے۔ ہاں، کیا مسئلہ ہے؟ کل رات میݙے کول چوری تھی ڳئی ہے، پورے 2 لکھ۔ ہݨ میں زکوٰۃ دی نیت کراں چا؟ شاباش میرا، شاباش، ݙاڈھی سوہݨی ڳالھ کیتی۔ ہیں، ݙاڈھی۔ میں کہیا، اچھا، میکوں اے ݙسا، توں جو اپݨے سس سوہرے دی دعوت کیتی پیا ہوویں، ہیں، بھئی میں 5000 دی دعوت کریساں، راتی 5000 کوئی چور چا ونڄی، فجر انہاں کوں آکھسیں دعوت تھی ڳئی؟ او چور کوں جیڑھے ݙتم، سس سوہرا بکھے منہ ڄلو، سکے منہ گھر ونڄو، کریسیں؟ نہیں صاحب، نک کپائی ہے تے مگر اللہ کوں ݙیوݨ واسطے او چور والے پیسے۔ او چوری تھی ڳئے، او چوری تھی ڳئے، اللہ کوں، اوئے زکوٰۃ دی ادائیگی واسطے وقت ادا زکوٰۃ دی نیت ہوݨی چاہیدی۔ ایویں تاں نہیں تھیندی۔ تبلیغ کریندی، چور کوں کہیں توں تبلیغ کیتی وی۔ تاں میرا بھرا حافظ قرآن دی ایندے کول ودھ کے عزت کرو، ودھ کے عظمت کرو۔ اے 2، 4، 5 روپے والی ڳالھ نہیں ہوندی۔ اے اوہو حال ہے، فقیر پچھا کجھ ہے، آکھے جی کھلے کوئی۔ میں آکھیا پتر اللہ دے ناں تے کھلے ݙیسیں، تیکوں وی اللہ کھلے ݙیسی۔ ٻدھے نوٹ اللہ دے ناں تے ݙیسو، اللہ تہاکوں وی ٻدھا ݙیسی۔ او شودا ٻہوں مستحق فقیر ہئی، سارے سنگتی کوں 500 روپیہ ݙتا، میکوں 2 گھنٹے آہدا رہیا، زندگی چ پہلی دفعہ 500 ݙتم۔ قسم ہے، زندگی چ پہلی دفعہ 500 ݙتم فقیر کوں، میں تاں 2 روپے ݙیندا ہاں۔ ٹھیک ہے، اللہ دے ناں تے بندہ جتنا زیادہ گھنݨ دی امید رکھیندے، اتنا ݙیوݨ دی امید ہی رکھے۔ بعض رافضی لوگوں سے لوگ چندہ لیتے ہیں، مسجد کا جائز ہے؟ ہاں، رافضیاں کول چندہ گھنسو تاں کل او اپݨا کم ہی تہاݙی مسیت وچ آ کے کریسن۔ ہیں، او آکھسن ساکوں مجلس عزا ہی پڑھݨ ݙے مولوی۔ ہیں، بس اے پڑھݨ دی امید ہووی تاں گھدی رکھو۔ جزاكم الله تعالى. أقول قولي هذا وأستغفر الله، وآخر دعوانا أن الحمد لله. الحمد لله رب العالمين، والعاقبة